جی استاد، تو کستیں گپا ات ریڈیو ءِ ٹیم ءَ کسانیں مزے شمارا کستیں داتگ ریڈیو ءِ گراموفون کمپنی ءَ۔ بلے بچار آ وہدی شمئے کرا اے وسائل و سجے چیز و نہ بوتگ ءَ، باجا ہم منی خیال ءَ تئی کرا نہ بوتگ، کلب ءَ تو استاد ءِ کرا روگ ءَ ئے، سکگ ءَ ئے۔ و کسانیں کارے روزگارے، مطلب چی تو تئی تکلیف، زندگی ءِ ڈوک جنجال، ورنائی ءِ زمانگ ءِ سنگیت ءَ اوں کسے شوقے استیں، نزیکی استیں۔ تو کجام پڑا کہ استیں کار کتا، مطلب وتی کہ استیں محنت کتا، بلے وتی ازم ہوں کہ استیں یلہ نہ داتا؟ اے تکلیف و اے جنجالانی بابت ءَ مئے چاروکاں گوشداروکاں استاد وتی۔ او اے وشیں گپے گندے، جنجال تکلیف، اڑ و جنجال سک باز بیتگاں۔ آئی وجہ اے بیتا کہ منی مستریں برات جی۔ حاجی محمد ابراہیم روتیں در ملک ءَ۔ جی۔ آ قول کلت کسہ گا اللہ ءِ آسرے ءَ پشتا ماندا رو پہ لاپے شوہازا۔ کلاکوٹ ءَ؟ انا، ما اے ٹائما استری کار زانتا بیتا و ما مختلف جاگہاں کار بھی کتا۔ و سندھ اسٹار منا یاد ایں، استاد یک مئے مردم یکے ہستا، شریں لائقیں مردمے، نام ءَ ما بے حال ءَ، حاجی صاحب ءَ، آئی دکانے ءَ لارنس روڈ ءَ۔ تو ما ہمودا شتا کار کتا آئی کرا، بلے آ زمانگ ءَ مئے 4 روپی دیہاڑی بیتا، صرف 4 روپی۔ تو ما کدی کار کتا، کدی نہ کتا، کدی بس انچو واری و عذابیانی توکا گوزگا بیتگیں۔ او اوور ٹائم کتا، جاگے شتا، نائٹ جتا، چے کتا۔ آئی چہ علاوہ پدا منی ہمے تاج محمد طاہر ءِ مستریں برات داد محمد۔ جی۔ آ منی ہمراہ جوڑیدار بیتا منی نا، ہمے استری ءِ کارا۔ بلے۔ آئی ءَ ہمے استری ءِ کارا چہ ٹی بی ءِ مرض لگت۔ تو ہما وجہ چہ آ وفات بیت۔ ما سک باز کار کتا، من گوں ہمے داد محمد ءَ۔ ما باقاعدہ لنڈا بازار ءَ شتگیں، ہمے کوٹ موٹ وغیرہ کارا نا، ہمشانی ما استری ءِ کار کتا و ما دوئیں کس باز تیز بیتگیں کارے توکا۔ ہرچ جاگہ ءَ مئے لوٹ بیتا، مارا لوٹتگ اش، بھئی بیا، نائٹی بجن ادا، ادا بیا، اے کارا بکن۔ ما شتگیں، گوں دنچو چو مچ بیتگاں، مئے واسطہ ہچ نہ بیتگاں، ما کہ شروع بیتگیں، ماشاءاللہ، ما دوئیں سک اسپیڈ بیتگیں۔ بہرحال، ہمے کارے توکا، خاص طور سے لنڈا بازار کارے توکا، لائٹ ہاؤس ءِ گا، آئی ءَ را ہمے بیماری لگت، پدا وفات بیت، بس منی دل پرشت اے کارا چی۔ ما گو سوچ یار، واقعی وار کو چشے کار ایشی سوچ۔ ما اے کار یل دنی، مزید پریشانی، دگہ کار من نزانی، دگہ ہنر نہیں مارا۔ مئے ہنر ہمے گانا بجانا ہے، آ ٹائما گانا بجانا ہے، چوشیں محفل، چوشیں دیوان حساب کتاب مئے حسابا نہ بیتگاں، دگرانی حسابا بیتگاں۔ ما ہما بیتگیں کہ بنین شپا آخری ٹائما ترا دو گانے موقع دیاں۔ آ بھی فری۔ او، مئے ہمے حساب بیتا۔ تو بہرحال، براتے روگا چہ رند گڑا ما مختلف کار کتا، گڑا ما ہمے ریک لینا بھی شتگا ما کار کتا، کولے کسہ گا شیک پتکا ما نشتا مدا بہا کتا۔ ہمے شیکے پچگے دورانا اصغر درآمد سربازی شاعری، اشی ما ملاقات بھی، اشی بھی بیچارگا ٹی بی مرض بھی۔ ایشی یک کسانیں واقعہ تے مگا بر کناں۔ من شیک پتکا بیتا، شیک و گوکی گوشتاں۔ اے اتکگا یک رندے گوشی منا شیک کے وارین، ما اڑی کو مگا ندیاں ترا شیک۔ منا خبر ہے ترا ٹی بی ہے۔ تو من اے چیزا ندیاں۔ ارے گوشی چون مکاں یار۔ بلے آئی زیادہ تر اردو ہبر کتا کہ آئی عمر گیشتریں بار پنجاب اتکا گوستا نا۔ او آئی پت بھی اردو دانے بیتا۔ ماتے بلوچی سربازے۔ آئی ءَ منی گوما اڑی کو، من بھی اڑی کو، ما ترا ندیاں یار، ما دست وت ترا چون چیا دیاں؟ گوشی تو من ندیے، من رواں دعا ادا گلی اتکا نگدی نشتا، نگدی بھی شکوالے یا۔ شو من رواں آئی کرا دل سیرا وراں، آئی ءَ خبر نہیں ایشا ٹی بی ہے۔ اور اردو اتکا یوتا یار، آپ لوگ چین سے مرنے بھی نہیں دیتے ہو۔ تو بل گوشی من 4 روز زندگاں۔ منا ہما یک چیزے منی دل لوٹی شما آئی ءَ چوین نہ کنے تاں، جو یکدم شما منا بیمار کتا، یکدم ہوا۔ شما گیشتری بیماری شمارا چہ منا رسی۔ بازیں انچیں ہبرے کتا بیتگے۔ بہرحال ما چارت یار واقعی راست گوشی، اگہ اودا بروتے نگدی کرا، نگدی و معلوم نہیں۔ آ، اے ہمچو بلوٹیا دنتے۔ دل سیرا وارتے۔ گڑا ما مجبوراً یکے چست کو دا یار، ایک لے لو، زیادہ نہیں لے لو۔ خیر، اصغر ءَ گوں ما ہمدا ملاقات بی منی، اصغر شریں سنگتے جوڑ بی منی پدا ہمدا۔ ایشی ءَ چہ علاوہ من سٹہ ءِ کار بھی کتا۔ سٹہ ءِ؟ سٹہ۔ سٹہ ءِ کار ہمیشہ کہ ہمارا مطلب تو اتکگے، آ اتکا، اتکا، ہر یکے وتی وتی لکھائینتگا، ما اے برتا پدا جمع کتگا، مارا چیزے در ملتا، آئی سرا نا، صحیح۔ کمیشن۔ صحیح۔ او پدا برات صحیح نہیں وہدی تو اے کارا کنگا؟ برات ہمانگرے نا، ہمانگرے، ہاں۔ ٹبیں ببئی آنا۔ ما اے کارا کنگے آں، ہمے کارے توکا سٹا کہ توکا ما چارے یار، اے استیں بلائیں کارے، مزنیں، و نی ایشی توکا فائدہ ہی استیں۔ نی ایشی توکا کمو گیم کنگ لوٹی، ٹگی لچی والا حساب۔ نی ہرچ مردمے کہ منی کرا لکھائینی تے، ما چاراں ہمے زرانا، چاراں حسابا، اگر اے مردمے نمبر لگت، گڑا چچو زر ایشی دئیگی ہیں۔ اور ایشی لگے چچو دئیگی ہیں۔ اگر کسی نہ لگے، 2000 مننگا۔ نہ؟ ما شریں، شریں حسابے، من یہ ٹوٹل جتا، ما چارتا ایشی زر ما دات کناں، اگر ایشی نمبر بلگی۔ ٹھیک ہے، ما نہ برتا اودا۔ ما یہ زر درو وتی کرا کتگاں۔ نمبر کہ اتکا، ما چارتا بھی کسی نمبریں، آئے کسانے کسانے نمبر اتکا، آیا نہ ما داتا، بلے مزنیں نمبر، قدرتی منی کرا مزنیں نمبر کسی نہ لگتا۔ ہما کہ مطلب 2 روپی بیتا، صحیح۔ روپی، 4 روپی، 5 روپی بیتا، آ منی کرا نہ لگتا، کسانے ہما اشتانی چارانی والا لگتگا نا۔ تو اے پیمیا اے ٹیما ما اچھا خاصا زر کمائینگا اتاں، بلے پدا منی مردم، منی سنگت ما گتاں، اے غلط ہیں، چوشیں پلانے۔ منی یک ناکوئی استا، سکیں ملئی آ۔ منی ماتے برات۔ آئی ہر وہدا منی گوما جنگ بیتا، خصوصاً ہمے گانے سرا، پدا منی ہمے سٹا مٹیانی سرا۔ تو سک منا زہر بیتا، ونا چے، او گانے بارے و سک چین بیتا۔ پدا گانے منی انچیں سسٹمے بیتا کہ درو صحیح بیتگاں۔ یک کسانے یک جھلک ترا گوشاں، ما ہمے ٹیما وتی بلکے منی، ہمائی کرا ما وانگا بیتگاں۔ منی یا مات قوم سجی ملا زئی ہے نا۔ جی۔ منی بلک چک وانینی، ما آئی کرا وانتا، منی لوگے کرا یہ لوگے۔ ما اودا وانگا بیتگیں ہمے سیپارہ و مطلب دینی تعلیم۔ تو اودا وہدے کہ مارا سبق داتگے، ما وتی سبق وانتگاں، بلے ما سرے سرا وانتا۔ اے کمال ء بچار۔ پدا کمال اے بیتا کہ وہدے کہ مئے بلک کمو شاٹ بیتا، ما چک لگائینتگاں، بھئی شروع بیتانی۔ الدو زبر نہ، الدو زیر نہ، الدو پیش نہ، آ نہ، اے نہ، او نہ، بی دو زبر نہ، بی دو زیر نہ، بی دو۔ یکوئی ما لگتگیں گڑا چک شور، چک بھی خوش بیتگاں نا۔ پدا ما دپے ما ڈول جتا۔ آن ہم روانگی کتا، نی ما شروع بیتگاں دین دگا دگ، دین ما دین دگا دگ۔ یعنی ما انچو شور شور اسرا بھی قدرتی یک روچے بلک ور کپی نا۔ یہ ایسے مزہ استا کسانی تئی توکا بدل بوتا ہے، ہاں، ہاں۔ مسکرائی وغیرہ ودے کہ تو ہوتی۔ یہ بیتنا ہو۔ بھائی بلکا منا ہما روچی انچیں ردے گپت۔ منی توار ڈنا در اتکا نا، منی سجیں اتکا مچ بیتاں، اودا بھی چی بیتا، چی بیتا۔ من انچو ہلاہوش آں نا۔ نی بلکا جست کناں، گوشی، اے نشتہ ادا، گوشی، گانا جنگا ایں۔ ما ایشی سبق داتا، اے شروع ایں، گوشی، گانا، ڈول، ڈیم بے۔ آ مردم چاراں، ڈول کجے دا؟ گوشی، وے، شما بیچارے چون پتہ ڈول جن دپے گوما۔ آ وت حیرت تو کہیں گوش گئے، مردم حیران ہے، تو ڈول وانے، یہ دپے گوما چون ہے ڈول جن۔ استاد دیما رویں، ما ترا یہ جستا کریں استاد کہ تئی نامداری باز دلچسپ ہے استاد، قصہ ہاں کہ تو آرگا ہے۔ تئی مشہور بوگے یا نامدار بوگے بنکی سواب یا کجام دور ہے، کجام زمانگ ہے، کجام گانا ہا کہ آئی ء کستے نور محمد نورل چہ وتی میتگا، چہ وتی دمگا، چہ کراچی ء در کت، پورہیں بلوچستان ء یا بلوچستان ء چہ ڈن ہر جاہ کہ بلوچے نشتہ، آہاں پجا آورت کہ نور محمد نورل نامیں گشندہ است۔ اے کجا سال، کجا زمانگ ء؟ من ایشی ء بنا چہ گراں۔ بالکل استاد۔ بنا چہ اے پیم گرانی کہ وہدے کہ ما ہمے گانا بجانے تو کا بیتیں، درست معلوم بیتا۔ منی میتگ ء ہرچ مردم ء خبر بیتا کہ ایشی ء توکا اے صفت ہستاں۔ نو بلے تئی استاد ہم زانگ ء، استاد محمد عمر صاحب کہ استیں زانگ ء کہ انا، انا۔ ہاں، زانگ ء۔ استاد اے ٹائم ء ذکر نہیں انگا۔ ہاں۔ استاد ء ذکر دیما کہتے ہمے واری و جنجالانی ٹیما کہ من اے ٹائم ء نگے، من نگو کہ منا ہمے ٹائٹل رستگاں۔ جی ہاں۔ نی من ہمدا پریشان بیتگاں کہ یار اے منی بلائیں نامے منی، او منی حالت اشی من آک پر نہ زاناں۔ ہمے سئیں چاریں راگاں بس، منارا چیزے کنگ لوٹی۔ اچھا، منی توکا پدا قدرتی ہمے ہندی کلاسیکی موسیقی ء شوق سک بیتا۔ او تو گوشت، گوش داشتگاں سیگل وغیرہ۔ او، اے ما اشکتگاں کلاسیکی، ما خصوصاً منی پدا، منی من پسندیں آرٹسٹ گلوکار منا ڈے بیتا۔ منا ڈے انڈیا یک شریں گلوکارے اور آئی ہرچ گانے توکا کلاسیکل رنگ ہستیں۔ اگر کامیڈی گانے جنتے بھی کلاسیکل توکا جنتے۔ واہ۔ آئی بلکہ شما اشکتا۔ جی، جی۔ بازاں آئی شعر، بہرحال من گڑا ہمے ٹیما در کایاں، استاد یعقوب کراچی بھی ما در کایاں، ریکارڈنگ چہ رند۔ دو گانا منی ریکارڈ بیت، من در اتکاں ادا چہ۔ نی من سرورد بیتاں، ادا برو، اے استاد ءَ، آ استاد ءَ۔ بازیں استادانی کرا شتگاں، آیانی توکا خاص طور سرا استاد رحمت، بینجو ماسٹر۔ ماسٹر، جی، جی۔ ایشی کرا من شتاں۔ بلے من چارے ادا نہ بئیگیں، چیا ہما چیز من لوٹگیں، آ نہ بئیگیں نا۔ من گلوکاری لوٹاں، نی من بینجو نہ لوٹاں۔ پدا منی سر کپتا نیپیر روڈ ءَ۔ نیپیر روڈ یک بدنامیں جاگہے۔ بلے منا خبر کپتا کہ ادا شریں شریں گویا ہستاں، شریں شریں مردم ہستاں۔ من شتگاں اودا۔ منی سر کپت یک مردمے کرا، استاد چانگے، شش لنککی ءَ۔ استاد چانگے باز استادیں خان صاحبیں مردمے ءَ، شریں مردمے ءَ، مطلب، موسیقی ءِ بارے ءَ زانتکاریں مردمے ءَ، بلے انتہائی سبکیں مردمے ءَ۔ ایشی ءَ ہبر ہبر ءِ سرا زاہ داتا۔ ہبر ہبر ءِ سرا انچو ایکدم انچیں ہبراں گوشگ نہ باں۔ صحیح۔ تو وتی شاگرداناں زاہ زکت کنگ، شور شرابہ کنگ، پدا پنجابیاں یعنی وتی یک اسٹائلے۔ او مات گوارانی زاہ و انچو چو دستے دلا یعنی۔ ما چارے بھئی اے مردم منی حسابا چہ ڈنے۔ ما پدا اودا چہ در اتکاں۔ اودا چہ در اتکاں، نیپیر روڈ ءَ دگہ یک گلی ہستیں، اودا ہمے طبلہ مبلہ بنائیننتیں۔ او ہمے نیپیر روڈ ءِ مردم زیادہ تر ہمدا نند گند کننتیں۔ جی۔ ہمدا یکے آں ما ہمدا چہ گوزگ ءَ اتاں، ما چراں آوازے آیگیں، گانا بجانا بئیگیں آوازے، آواز باز خوبصورت ہے۔ من ہمے آواز ءِ نیمگا شتاں۔ و چراں ہو، کسانکیں کڈوکے، ہمشی توکا یک دو مردم نشتہ، باقی درو ڈنا نشتگاں۔ باجا و طبلہ ءِ سرا کار بئیگیں، یک مردمے گوشگ ءَ، باز وش گوشگ ءَ۔ من ہمدا بریک بیتاں نا، ہاں۔ اشکنگ ءَ اتاں، من چاراں، واہ واہ یار، زبردست۔ کافی دیر تک اشاں یک گانے کو، دومی گانا کو، منی کشا ءَ مردمے نشتگا، من ہمیشی تو کئے؟ گوشی، پنجاب ءَ چہ اتکا، مئے مہمانے۔ اور تو وتی گپ حالا دے۔ من گو، ما سکگ ءِ واسطہ اتکگاں، ہمدا سر جنگ ءَ آں، استادے منا برسی۔ گوشی، اچھا؟ من گو، ہو۔ گوشی، گڑا تو چو بکن، برو گارڈن ءَ۔ گارڈن ءَ برو، اودا استاد بی بی خان ءَ۔ آ باز بلائیں مردمے، خان صاحبے۔ آئی ءِ کرا برو، ترا انشاءاللہ کامیاب بئے۔ ہو، شریں بھئی، من ایشی کرا ایڈریس دو۔ ما اتکاں ادا، نی من چو شارٹ کٹ ہبرایاں، اے درمیان ءَ بازیں چیز بیتگاں، بلے جی، جی۔ ما اتکاں ہمدا استاد بی بی خان ءِ کلب ءَ ما وتا رسینت۔ گارڈن ءَ برزا چہ جاگہ ءَ من شتاں اودا۔ سلام علیک بیتاں، نشتاں، بی بی خان استاد نشتہ۔ دگہ یک مردمے بھی نشتگا۔ بہرحال ما اودا نشتاں۔ دومی کمرہ ءَ ریاض بیگیں۔ مطلب دو کمرہ انت، یک کمرہ ءَ وت نشتہ، دومی کمرہ ءَ بچک نشتگاں ریاض کنگ ءَ آں۔ او یک جنینی تواری بھی ہستیں۔ جنین ہما زمانگ ءِ مشہور گانا والا رونا لیلہ ایں۔ تو ادا آیگیں ایشی کرا سبق ءِ زیرگا۔ تو بہرحال ما شوتا نشتاں، منا جست پرسے بھی نہ کو، بس انچو اے روچ گوست، منی دومی روچ ءَ پدا ما اتکاں۔ واہ۔ دومی روچ ءَ ما اتکاں نشتگاں، نی منا جست کاں، بھائی تو وتی حالاں بدے۔ ما گڑا ایشی ءَ گوں، ما گوں سر ما چو چو سکگ ءَ اتکگاں۔ گوشی، اچھا، ماشاءاللہ، اچھی بات ہے۔ تو آئی ءَ وتی پدا ہما جو رواج ایں، ہما مطابق ءَ منا اے چیزاں بیار، کار شروع۔ او آ ٹائم ءَ 101 روپئی آئی ءِ فیس ات، داخلہ فیس۔ داخلہ فیس۔ 101 روپئی، جوڑی ءِ گد گوں پاگے ءَ، او مٹھائی، او سیاہیں بندیک، او دھوپ، اگربتی وغیرہ۔ ہاں، سوچکی وغیرہ۔ او اے چیزاں بیار۔ اے منی ہما دور ایں کہ منا 4 روپی دیہاڑی رسگ ایں۔ من 101 روپیہ کجا چہ کاراں؟ پدا ایشانی گد، پوریں تاکہ شلوارے، دگہ یک تاکہ پاگے، نا؟ اے منی حسابا چہ ڈن آنی، من انچو حیران بیتاں، من گو صاحب، من شو چو۔ گوشی، اے مئے ترتیب ایں، اگر اے پیم کت کنے بیا، اگر نا گڑا وتی وعدہ ضائع مکن۔ من نی انچو ناکامی دلیا پدا ایر اتکاں جالا، باور کنے نی من انچو ہشک و حیراناں، ہمدا جالا فٹ پاتھ ءِ سرا اوشتاتگاں۔ باریں چی سوچی اتکاں، اناگتا منا استاد ماما دوبر منا ٹکیتے۔ چک ترینت استاد ماما دوبر، من حیران بیتا، استاد تو وتی حالا بدے۔ ایشی ءَ گو وتی حالا بدے، منی حال وہ یکدم بے حال بیت۔ من ہما چکی گریوگ کتا، وہ قدرتی بس انچیں گریوگے شروع بیت منی۔ استاد ءَ بغل کتا، اڑے بھائی خیر ایں، اڑے بابا صبر کن، اڑے بس کن بھائی۔ گوشاں، استاد، من برباداں، من ہمائیں کہ تئی قلم ءَ چہ دراتکاں، من سر جنگ ءَ آں۔ چی بیتا ترا؟ من گو، استاد، جستا مکن۔ من گوشی، تو خیر، تو دگہ کارا بل، تو بیا بیگہ ٹیما پلانا جاگہ ءَ کلبے مئے، تو بیا اودا۔ افسر، آ کلب کہ پروشت، آئی ءِ سرا ما ہوں سمجھو پروشتیں۔ گوشی، بلے من پدا کلب کتا۔ واہ۔ تو گار ئے، من چون کناں؟ چہ کتا پدا؟ او۔ بیا گڑا منی کرا۔ منی کرا بیا۔ اچانی ٹیم 6 بجے نا، 6 سے 9۔ اچھا، ہرچ کلب ہم اشتگی 6 سے 9 بیتا، منی وتی کلب بیتا بھی 6 سے 9۔ خیر، ما ہما روچی شتاں، وقتی یعنی 6ا چہ پیسر سر بیتاں۔ سر بیتاں، جاگہ دیست۔ توکا مردم نشتگاں، بلے ما توکا نہ شتاں، ما ہمدا ڈنا نشتاں۔ باریں نی استاد چہ ٹیما کئے، مردم منا پجا نیاراں۔ کم دیر ءَ رند خیر استاد بھی اتک، استاد ءَ پدا ہمچی زور توکا شتے، سلام علیک بیتے، یک دو کس نشتگ اتا، کوہنیں مردم اتا، ہمودے گلی مارے۔ تو خیر استاد ءَ تعارف کو بھی، می شاگردیں چو چو۔ منی کسے جست کو، من پدا وتی حال داتاں، بیا اے پیم، اے پیم، اے پیم، تا گراموفون ءِ قصہ، تا اے نپیا روڈ ءِ قصہ، تا استاد یعقوب ءِ، گل محمد ءِ قصہ ما آورتا۔ من گوشت، تو ریکارڈ کتا؟ من گو، ہو۔ حیران بیت۔ گراموفون کمپنی ءَ؟ من گو، ہو۔ اے واقعی حیران بیت، اے حیرانی گپے کہ اے آک پر نظر، اے گراموفون کمپنی ءَ ریکارڈ کتا اشی ءَ۔ واقعی اچنبہ ءَ برے نا، اچکئی ءَ برے۔ گراموفون ءَ سر بئیگ ہر کسی کار نہ بوت۔ ہر کسی کار نہ ایں نا۔ حقیقت اے، آ ٹائم ءَ ما گراموفون کمپنی ءِ دیما چہ گوست نہ کتا۔ بلے کمال ءِ ہبر ایں کہ ما شتا اودا ریکارڈ کتا۔ نی استاد خیر حیران بیت، من گوشی خیر، نی تو چے گوشے؟ من گوشت، ہاں بھائی، لوٹاں چیزے بزاناں۔ بسکاں در بہ براں۔ ہو، من ہچ چکے بلائیں منا ٹائٹل رستا نی، منا مردمی جست بکن، من وہ ہچ نزاناں۔ صحیح۔ گوشی شریں۔ گڑا تو بیا، او، طبلہ ءَ بزیر۔ شروع بے۔ صحیح۔ طبلہ ءَ بزیر۔ او استاد، اشی منا شوق نہیں۔ منا گانے شوق ہیں۔ اشی تا ہر شوقے بی بی۔ تانکہ اشی ءَ نزیرے تی شوق نہ بی۔ طبلہ ضروری ہے۔ او۔ ارے یہ چونے قصے؟ گوشی اصل چیز وہ ہمیش ہیں۔ اردو دان گوشاں کہ یہ کسوٹی ہے۔ گشندہ ءِ واسطہ لے ضرور۔ مزنیں چکاسے۔ چکاسے۔ بغیر لے والا بالکل الت نہ کاں، بغیر سر چلی۔ بے سریں آ چلی، بلے اگاں بے لیں آ نہ چلی۔ تو سازے ہیل کنے لوٹے، گانے لوٹے، ہرچی لوٹے، پیسر ترا یہ کنگی ہے۔ ما وس کو، ما چرا نہ استاد نہ منی۔ ترا یہ کنگی ہے، ایشی کت نہ کنے، گڑا میا منی کرا۔ اڑی بیا بھائی، نی مجبوری ات۔ صحیح۔ ہما طبلہ ٹک ٹک۔ نہ لوٹتگ کہ بکناں، بلے کنگ ءَ نی مجبوری ہیں۔ تقریباً تا 3 ماہ من ہمیں ٹک ٹک کے پرمائنت استاد ءَ۔ واہ، واہ۔ 3 ماہ توکا ہمیں بیت کہ چیزے ما زانت۔ و پدا باور کنے من انچو شوق بیت کہ بل گانے اڑے طبلہ طبلہ بجن۔ یعنی روانگی وجہ گئے نا۔ نی آئی ءَ منا ہما چیز سوچ داتاں کہ اے سم ایں، اے خالی ایں، اے تالی ایں، اے بول چی اے، ادا اے لنکک لگ گئے، ادا چے لگی، ادا چے لگی، اشی اور بھی آ، اے درستیں چیزانا منا نیا پریکٹیکلی بہ گئے درو چیز۔ تو منا ہمیں چیزانی معلومات نہیں، بس طبلہ چو شری ءَ جت نہ کناں، بلے مطلب ہما چیزانا سرپد بہ گئے واسطہ ما کافی ہاں۔ ہمیں چیزاں کہ منا سرسوچ کنگے استاد۔ ہمے دا، تا، ٹا، نے، گا، اے ہرچی ہستاں، اے کجا کجا لگنت، اے لنکک کجام استعمال باں، اور سم خالی وغیرہ، اے درستیں چیزاں گوشگے، خالی بری وغیرہ۔ تو اے 3 ماہ توکا ما واقعی انچو بیتاں کہ یار طبلہ بجاں۔ نی ہمے ٹائم استاد پدا منا باجے داں بھی سارے گاما کم۔ اے ٹھیکہانی ماترا وغیرہ درست در برتا؟ در نہ برتا، مطلب معلومات بیتا۔ معلومات است کہ نی اے ٹھیکہ انچو اے، ماترا انچو۔ آئے شاباس۔ نی منا باجا ءَ دنتیں، آ بھی کنگی ہیں۔ ایشی ءَ بھی آستے آستے بکن۔ نی باجا ءَ سا، سا، سا ءَ کنگ کنگا منی سا در ات۔ استاد سا ءَ چہ رند رے ہستیں، گوشی ہو، بلے سا ءَ بکن یک برے۔ سا ہمیشی وا کنگے آنے۔ History maker Balochi. مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکنت۔